سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ سیٹ ہو؟ السلام علیکم۔ میں ہاں صدام سابقی بلوچ۔ تے تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل پردیسی بلوچ۔ ساری سنگت، امید کرینا ساری سنگت ٹھیک ہوسی، فٹ ہوسی اور وی آئی پی ہوسی۔ امید کرینا کہ میری پچھلی ویڈیو ٻہوں اچھی لڳی ہوسی، کہ جو میری اڄ والی ویڈیو آوݨ والی ہے ٻہوں اچھی ہوسی انشاءاللہ۔ شہزاد بھائی، کل تیرے اتے ویڈیو بݨی ڳئی ہے، اگر ویڈیو بری لڳی ہووے تاں ناراضگی معاف۔ کہ اللہ تیکوں اور عزت ݙیوے، اور مقام ݙیوے، ڈھیر مقام ݙیوے، سب توں زیادہ مقام ݙیوے۔ ہک ڳالھ اساں اے آہدے ہیں، توں پیسہ گھن ویڈیو دے، بے شک گھن، کہ پہلے پہلے انہیں کوں ڳالھ اتھائیں واٹس ایپ تے اور میسنجر تے جیڑھا ایمو تے رابطہ کریندے، انہیں نال اتھائیں ڳالھ نہ مکا۔ جݙاں تیرے کولوں آ ونڄے، پرلے نال ڳالھ مکا، بھئی اتنا سبسکرائب بݨا کے ݙیساں، اتنا واچ ٹائم بݨا کے ݙیساں، اتنے پیسے گھنساں۔ او ہے تیݙا حق۔ اوندے وچ ساکوں کوئی تکلیف کائنی۔ ساکوں ایندے وچ کوئی تکلیف کائنی، توں کہیں کولوں پیسہ گھن نہ گھن۔ اساں اے ڳالھ آہدے ہیں، اگر اللہ تیکوں عزت ݙتی ہے، توں کہیں ٻئے غریب کوں عزت ݙے۔ بھلا تیݙا مقام ہوسی، توں کہیں نال چنڳا تھی کے مل۔ غریب آ ڳئے، امیر آ ڳئے، کہیں دی خدمت نہ کر سڳدا، خدمت نہ کر، لیکن مل سہی۔ اگر او تیݙے در تے ٹر کے آ ڳئے تاں توں اوکوں لازمی مل۔ اگر او تیݙے نال رابطہ نہیں کر سڳیا، اگر آ وی ڳئے تاں توں اوکوں مل۔ گھر ٻہہ کے اے نہ آکھ، یار او کہیں نہیں ودا۔ ٹھیک ہے، توں کہیں نہیں، کتے ٻاہر ڳیا ہویا ہے، تاں پرلے کوں آکھ ݙے، بھائی میں ٻاہر ڳیا وداں، جݙاں میں ول آساں، انشاءاللہ تہاݙے نال ملاقات کریساں۔ اللہ تیکوں عزت ݙیوے اور مقام ݙیوے اور اتھوں زیادہ عہدہ ݙیوے، ساکوں تکلیف کائنی۔ ڳالھ اے ہے کہ میں وی کئی دفعہ، کئی دفعہ تیݙے نال رابطہ کرݨ دی کوشش کیتی ہے، لیکن تیݙے میسج ہن، تیں اڄ تئیں میکوں جواب نہیں ݙتا۔ کوئی ݙیدھے توں جیڑھا بندہ ٹک ٹاک تے وائرل ہے اور فیس بک تے وائرل ہے اور یوٹیوب تے وائرل ہے، توں خود اوکوں ملݨ چلا ویندا رہنے۔ ٹھیک ہے یار، توں اوکوں ملݨ ونڄ، تیݙی اپݨی مرضی ہے، لیکن ڳالھ اے ہے، کوئی غریبیں دا سوچ۔ غریب جو تیݙے در تے ٹر کے آ ڳئے تاں بس او اپݨے سدھے ونڄے۔ یار، اے نہ کر۔ میں وی کئی دفعہ تیݙے نال رابطہ کرݨ دی کوشش کیتی ہے، لیکن توں جواب ہی نہیں ݙتا۔ کم از کم توں جواب تاں ݙیویں ہا۔ اڳوں ساݙی اپݨی قسمت، اساں تیکوں مل سڳدے ہاسے یا نہ سے مل سڳدے۔ ٹھیک ہے، اساں غریب ہیں، لیکن تائیں تائیں نہیں پہنچ سڳدے۔ کم از کم تاں رابطہ کیتا ہویا۔ یار، اساں او غریب ہیں، لیکن حالات ساݙے اپݨے، ساݙے سامݨے ہن۔ ساݙے کولوں اتنا پیکج کہیں نہیں ہوندا، ہفتہ ہفتہ اساں پیکج نہیں لوا سڳدے۔ اگر کوئی سنگتی ملݨ آ ڳئے، کوئی آ ڳئے ساݙے کولوں، لہذا اوندے نال کنیکٹ کر کے چلا گھندے ہیں، ویڈیو ݙے گھندے ہیں۔ سنگت، اگر میری پچھلی ویڈیو اچھی لڳی ہو تو میرے چینل کو سبسکرائب اور ویڈیو کو لائک ضرور کرنا۔ تے انشاءاللہ اڳلی ویڈیو اتھوں بہتر ہوسی۔ اپݨا علاقہ ݙکھیسوں، اپݨا ماحول ݙکھیسوں، اپݨا کیڑھا کیڑھا کم کرینے او ݙکھیسوں۔ ساری سنگت کوں انشاءاللہ پروٹوکول نال ماحول ݙکھیسوں۔ السلام علیکم۔ ایں ولاگ دا اتھاں اینڈ کریندے پئے ہیں۔ السلام علیکم، صدام سابقی بلوچ۔ ساری سنگت نے ویڈیو اچھی لڳے تو چینل کو سبسکرائب اور ویڈیو کو لائک ضرور کرنا۔ السلام علیکم۔